بسم اللہ الرحمن الرحیم. کل مست عید شکریہ ادا کیا ہوا ڈی سی نوس کی اور کمشنر صاحب نا اور ایلو کی ارا کے آرگنائزنگ کمیٹی تک سکا فیسٹیول نا. اللہ چاہے کہ رانے باس خوشی مسک کالا جند داری اللہ اٹھا پیشہ رسٹ دبئی تھے لیکن داتا ارا پروگرامک سوشل میڈیا نا توسل ننے بسورا ننے باس خوشی مسکا کہ نانا جند باید دارے موجود مروسن لیکن وام اللہ نا داتا امو شاہر ادبی یا پروگرام کسن میر گل خان نصیر آزاد جمال دینی اور ایلو اللہ کے نانا شاعرہ کسر ننے اللہ چاہ کہ زندگ دمپا داتا پین زندہ تخار اور داتا ایرو تا تصویرک خالو کسورا اور آرگنائزنگ کمیٹی نا ای اخص اور نوسکے نا مخلوع کی داورو پروگرام ترفیر اور ڈی سی صاحب خاص کر ڈی سی صاحب نا ای ہمیں کم کنا اس تٹا سی اور کے باقاعدہ اسٹیٹمنٹ خلے ہو اور آرگنائزنگ کمیٹی کی تا اعلیٰ کمیٹی کی سنگت تک حمید ریڈ برکت زیب چمال علی اور ڈاکٹر عجیب عالم اور وحید عامر عید تخص شکریہ ادا تھے انہوں کی عوام کی قرض والا کم نے ان کا خاص خاص ان کا بندہ کا بس بلکہ پورے پاکستان اور سطح کے دا پروگرام کرے سو اسے بلوچستان نہ لو دارے مختلف زبان آتے شاغا سو اللہ زبان کا سورا او تن مطلب نہ نہیں اندا نن دبئی تھے سنگ تک ارارا باقاعدہ دا پروگرام آتے نن ارارا نہیں بس خوشی میں سکا یہ مختلف جگہ تھے دبئی نہ سنگ تک نہ کرزا تک براوی قوم بلوچ باس کرے یہ خاص دبئی والا سنگت تھا شکریہ ادا کیوں کم نے لیکن ایرو کے دانما پروگرام تھے خرا تھا ارا نوشکی ہے مسورا اللہ چاہے کنے چٹ بے انتہائی خوش سٹ کی کنا علاقہ تھے دونوں پروگرام نہیں گٹ کنا علاقہ نا اسے ڈی سی عبدالرزاق صاحب نے یہ خاص شکریہ ادا کیوں کم نے انتہ ہو تینا ارا کے ذاتی ہو ارا فنڈ سکا او دے اور آرگنائزنگ کمیٹی نے سنگت تک مخلصی کرتا دا سے مخلصی سوائے پروگرام کر جا کے مر رہا لیکن پروگرام آتے اگر مخلصی مس او پروگرام زیبدار مرک او باز او ٹرینوں الحمد للہ علو مرک سنگت تک مہمان شرف مسر اور نوسکین عوام لم شکریہ ادا کیا ہوا کہ نوسکین پورا عوام بس سکتا پروگرام آتے اٹینڈ کر اور ارا کے وہ تعاون کسر اور کمیٹی تن وہ باقاعدہ تین تعاون کرے رکھ یہ والا سلام پیش کے ہوا تمام آرگزین کمیٹی ڈی سی صاحب اور اس کی نوامی بہت شکریہ.